വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസവും ചൊല്ലി വരാറ് മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع الأنبياء والمرسلين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع أصحاب البدريين وسائر الصحابة كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة ويس القرن وأمه رضي الله عنهما وإلى حضرة آبائنا وأمهاتنا وسائر أقاربنا وجميع المسلمين والمسلمات كلهم أجمعين. وإلى حضرة هذا الولي وآبائه وأمهاته وأساتذته ومشائخه. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع الأقطاب والأغياث والأولياء والشهداء من لدن آدم نبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكرا وأنثى أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة تاج العلماء قدس الله سره العزيز وإلى حضرة أم أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة بصوت تنقل قدس الله سره العزيز وإلى حضرة سيد الأبي منفرمي قدس الله سره العزيز وإلى حضرة عاشق الرسول كندور أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة سيم ولي الله مدبوري قدس الله سره العزيز وإلى حضرة ചാപ്പനങ്ങാടി ബാപ്പു മുസ്ലിയാർ قدس الله سره العزيز وإلى حضرة തിരൂരങ്ങാടി ബാപ്പു മുസ്ലിയാർ قدس الله سره العزيز وإلى حضرة بحر العلوم أوكي أستاذ قدس الله سره العزيز كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم
غير المغضوب عليهم ولا الضالين آمين. നമ്മളിന്നൊക്കെ മരണപ്പെട്ടു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ടവർക്ക് വേണ്ടി ഒരു ഫാത്തിഹ ഓതി നമുക്ക് ഹദിയ ചെയ്യാം. അൽ ഫാത്തിഹ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇതിൻ്റെയൊക്കെ സവാബ് നമ്മൾ മരണപ്പെട്ടു പോയ ആളുകളുടെ ഖബറിൽ സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ആഖിബത്ത് നന്നായി കിട്ടാൻ, മരണസമയം നന്നായി കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട് അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് ഉച്ചരിച്ചുകൊണ്ട് മരിക്കാൻ വേണ്ടി, അതുപോലെ നമ്മൾ മരണപ്പെട്ടവർക്ക് വേണ്ടി ഇൻഷാ അല്ലാഹ് കുറച്ച് തഹ്ലീൽ ചൊല്ലി മറ്റതുക്കാരിലേക്ക് കടക്കാം. جددوا إيمانكم ونبروا قلوبكم بقوله لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا لا إله إلا الله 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 അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ തഹ്ലീൽ ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഇതിനെല്ലാം സവാബ് ഞങ്ങളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ടവരുണ്ട് അല്ലാഹുവേ. അവിടെ ഖബറിലേക്ക് ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ല സവാബിനെ എത്തിക്കണം റഹ്മാനെ. അവിടെ ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ, ഖബറിനെ വിശാലമാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹ് ഈമാനി സലാമത്താക്കി തരണം കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് മരിക്കാൻ ഞങ്ങൾക്ക് ഈ മജ്ലിസിനെ കാരണമാക്കി തരണം അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഹബീബായ പറഞ്ഞു തന്ന പഠിപ്പിച്ചു തന്ന ദിക്റാണ് സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം. നാളെ പരലോകത്ത് വെച്ച് നന്മ തിന്മകൾ തൂക്കുന്ന സമയം ആ തുലാസിൽ നന്മകൾക്ക് മുൻതൂക്കം നൽകുന്ന തസ്ബീഹാണ് ഇൻഷാ അല്ലാഹ്. ആരെങ്കിലും ഒരാൾ ഒരു ദിവസം 100 പ്രാവശ്യം അത് ചൊല്ലിയാൽ കടലിൽ നുരക്കണക്കിന് പോലും ചെറുദോഷങ്ങൾ ഉണ്ടെങ്കിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അത് വിട്ടു പുറത്ത് മാഫാക്കി തരുന്നതാണ്. ചെറുപാപങ്ങളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പൊറുക്കപ്പെടുന്നതാണ് ഇൻഷാ അല്ലാഹ്. 100 പ്രാവശ്യം തസ്ബീഹ് നമുക്ക് ചൊല്ലാം. അല്ലാഹുവേ തസ്ബീഹിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ എല്ലാ ദോഷങ്ങളും നീ പൊറുത്തു തരണേ അല്ലാഹ്. എണ്ണിയാൽ ഒടുങ്ങാത്ത തെറ്റുകുറ്റങ്ങൾ ചെയ്തു പോയ പാപികളാണ്, ദോഷികളാണ് അല്ലാഹുവേ. തസ്ബീഹിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് കഴിഞ്ഞ കാലങ്ങളിൽ ഞങ്ങളിൽ നിന്ന് വന്നുപോയ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും അല്ലാഹ് നീ വിട്ടു പൊറുത്തു നീ മാഫാക്കി തരണം അല്ലാഹ്. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം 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 സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിhi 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 സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം
سبحان الله وبحمده سبحان الله العظيم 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 سبحان الله وبحمده سبحان الله
العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ ഞങ്ങളുടെ എല്ലാ പാപങ്ങളും റബ്ബേ നീ പുറത്തു തരണേ റഹ്മാനേ ഒരുപാട് തെറ്റുകുറ്റങ്ങൾ അറിഞ്ഞും അറിയാതെയും രഹസ്യമായും പരസ്യമായും അറിഞ്ഞും അറിയാതെയും ചെയ്തു പോയ തെറ്റുകുറ്റങ്ങളുണ്ട് അല്ലാഹുവേ നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണേ അല്ലാഹ് ഗഫാറുമായ രാജാതിരാജനായ അല്ലാഹ് സർവ പാപങ്ങളും വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണേ അല്ലാഹ് ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പഠിപ്പിച്ചു തന്ന അടുത്ത ദിക്റാണ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു വഹ്ദഹു ലാ ശരീക ലഹു ലഹുൽ മുൽക്കു വലഹുൽ ഹംദ് വഹുവ അലാ കുല്ലി ഷൈഇൻ ഖദീർ ഇൻഷാഅല്ലാഹ് 10 പ്രാവശ്യം ചൊല്ലാം ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു വഹ്ദഹു ലാ ശരീക ലഹു ലഹുൽ മുൽക്കു വലഹുൽ ഹംദു വഹുവ അലാ കുല്ലി ഷൈഇൻ ഖദീർ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു വഹ്ദഹു ലാ ശരീക ലഹു ലഹുൽ മുൽക്കു വലഹുൽ ഹംദു വഹുവ അലാ കുല്ലി ഷൈഇൻ ഖദീർ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു വഹ്ദഹു ലാ ശരീക ലഹു ലഹുൽ മുൽക്കു വലഹുൽ ഹംദു വഹുവ അലാ കുല്ലി ഷൈഇൻ ഖദീർ لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا له له الملك وله الحمد وهو على كل شيء قدير الله നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനേ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പറഞ്ഞതായിട്ട് കാണാം ആരെങ്കിലും ഒരു ദിവസം ഈ ദിക്ർ 10 പ്രാവശ്യം ചൊല്ലിയാൽ ഇസ്മാഈൽ നബി അലൈഹിസ്സലാമിന്റെ
എല്ലാവർക്കും ആ പ്രതിഫലം നീ നൽകണേ അല്ലാഹ്. എല്ലാ തെറ്റുകളും അക്ഷരപ്പിഴവുകളൊക്കെ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പറഞ്ഞു തന്ന മറ്റൊരു ദിക്റാണ് എന്ന ഈ ദിക്റുണ്ടല്ലോ, സ്വർഗത്തിലെ നിധികളിൽപ്പെട്ട ഒരു നിധിയാണ്. മറ്റൊരു ഹദീസിൽ കാണാം, ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹ് എന്ന ഈ ദിക്ർ 70 രോഗത്തിന് മരുന്നാണ്. അതിൽ ഏറ്റവും ചെറിയ കാര്യം എന്താണെന്നറിയുമോ? അത് ടെൻഷനാണ്. ടെൻഷൻ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർക്ക് നല്ലൊരു മരുന്നാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മുടെ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും പ്രതിസന്ധികളും തടസ്സങ്ങളും ടെൻഷനുകളൊക്കെ മാറി കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് ഈ ദിക്ർ നമുക്ക് ചൊല്ലാം. ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹ്, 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 لا حول ولا قوة إلا بالله، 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 لا حول ولا قوة إلا بالله. إن شاء الله إن شاء الله الله بركة يته الله بشمول تغير مارغت. لا حول ولا قوة إلا بالله، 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 لا حول ولا قوة
قوة إلا بالله لا حول ولا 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 قوة إلا بالله الله നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ടെൻഷനുകളൊക്കെ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാ മനസ്സിലുള്ള എന്തെല്ലാം വിഷമങ്ങളുണ്ടോ പ്രയാസങ്ങളുണ്ടോ അതെല്ലാം നീ ദിക്റിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാ നീ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നീ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാ ജോലിയിൽ പ്രയാസമുള്ളവർ പറഞ്ഞവരുണ്ട് അല്ലാഹുവേ എല്ലാ ജോലിയിലുള്ള എല്ലാ വിഷമങ്ങളും തടസ്സങ്ങളൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനേ ഞങ്ങൾക്കുള്ള ജോലി നല്ല ബർക്കത്ത് നൽകണേ അല്ലാ മനസ്സമാധാനം നൽകണേ അല്ലാ മനസ്സിന്റെ എല്ലാ ഇടങ്ങേറുകളും വിഷമങ്ങളൊക്കെ നീ തീർത്ത് റാഹത്തും സന്തോഷവും നൽകണം അല്ലാ ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ രാവിലെയും വൈകുന്നേരവും ചൊല്ലാൻ വേണ്ടി പറഞ്ഞ ദിക്ർ ഇൻഷാ അല്ലാഹ് ഈ ദിക്ർ ചൊല്ലിയാൽ 70,000 മലക്കുകൾ അവന്റെ പൊറുക്കലിന് വേണ്ടി തേടുന്നതാണ് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പറയുകയാണ് ഈ ദിക്റിനെ ചൊല്ലാൻ പോകുന്ന ഈ ദിക്ർ ഉണ്ടല്ലോ രാവിലെയും വൈകുന്നേരവും ചൊല്ലിയാൽ അവന് വേണ്ടി 70,000 മലക്കുകള് രാവിലെ ചൊല്ലിയാൽ വൈകുന്നേരം ചൊല്ലിയാൽ പ്രഭാതം വരെയും അവന് വേണ്ടി പൊറുക്കലിനെ തേടാൻ വേണ്ടി നിക്ഷയിക്കുന്നതാണ് ഇൻഷാ അല്ലാഹ് ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس
للناس لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. ഈ ദിക്റും അതുപോലെ തന്നെ ഖുർആനിലെ ഈ ആയത്ത് സൂറത്തുൽ ഹശറിലെ ആയത്തുകളാണ്. ഈ ആയത്ത് രാവിലെയും വൈകുന്നേരം ചൊല്ലിയാൽ 70,000 മലക്കുകൾ അവന് വേണ്ടി പൊറുക്കലിനെ തേടുന്നതാണ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ ഖബൂലാക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ പ്രയാസങ്ങൾ വരുമ്പോൾ പ്രതിസന്ധികൾ വരുമ്പോൾ ചൊല്ലിയിരുന്ന ദിക്റാണ് ദുആഉൽ കർബ്. പ്രയാസങ്ങളും പ്രതിസന്ധികളിൽ നിന്നും കരകയറാൻ വേണ്ടിയിട്ട് പ്രയാസങ്ങളും പ്രതിസന്ധികളിൽ നിന്നൊക്കെ ഒരു മോചനം കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ പഠിപ്പിക്കുന്ന ദിക്റാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഒന്ന് ചൊല്ലിക്കോളൂ. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹുൽ അലീമുൽ ഹലീം ലാ الله رب العرش العليم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العليم الحليم لا إله إلا الله رب العرش العليم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم الله പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും കൊണ്ട് നീ നീക്കി തരണേ അല്ലാഹ്. എല്ലാവിധ സന്തോഷങ്ങളും നിങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനേ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ ദിവസം ഇസ്തിഗ്ഫാർ ചൊല്ലിയ സംഭവം നമുക്കറിയാം. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ഒരു 100 ഇസ്തിഗ്ഫാർ ചൊല്ലാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ആ ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ ദോഷങ്ങളൊക്കെ പുറത്ത് ഹൃദയം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നന്നാക്കി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അലീം അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അലീം അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അലീം استغفر الله العظيم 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 استغفر الله العظيم
استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم. അവിടെ അത് ടെക്സ്റ്റ് ചെയ്തിട്ടുള്ളത് നിങ്ങൾ നോക്കിച്ചു. നമ്മൾ അക്ഷരങ്ങളൊക്കെ പേച്ച് സ്പീഡ് എണ്ണം കൂട്ടിയിട്ട് കാര്യമില്ല. അപ്പൊ ഇൻഷാ അല്ലാഹ് നോക്കിയിട്ട് ചൊല്ലാൻ പറ്റുന്നവർക്ക് നോക്കി ചൊല്ലുക, അക്ഷരങ്ങൾ പേക്കാതെ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യട്ടെ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അലീം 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 അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അലീം
أستغفر الله العظيم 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 അല്ലാഹുവേ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ അല്ലാഹുവേ ഇസ്തിഗ്ഫാർ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ ഖബൂലാക്കണം റഹ്മാനെ അല്ലാഹുവേ ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ എല്ലാ പാപങ്ങളും നീ പൊറുത്തു തരണേ അല്ലാഹ് آمين برحمتك يا أرحم الراحمين سيد الاستغفار രാവിലെയും വൈകുന്നേരവും ആരെങ്കിലും ചൊല്ലിയാൽ നല്ല വിശ്വാസത്തോടു കൂടി ദൃഢമായ നല്ല വിശ്വാസത്തോടു കൂടി ആത്മാർത്ഥതയോടുകൂടി സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ രാവിലെയും വൈകുന്നേരവും ഒരാൾ ചൊല്ലിയാൽ രാവിലെ ചൊല്ലി വൈകുന്നേരത്തിന് മുമ്പ് മരണപ്പെട്ടാലും വൈകുന്നേരം ഒരാൾ ചൊല്ലി പ്രഭാതത്തിന് മുമ്പ് മരണപ്പെട്ടാലും സ്വർഗത്തിന്റെ അവകാശികളിൽ പെടുന്നതാണ് സ്വർഗത്തിന്റെ അവകാശികളിൽ പെട്ടവനാണ് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പഠിപ്പിച്ചു തന്ന ദിക്റാണ് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പറയുകയാണ് സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ പാപമോചനങ്ങളുടെ നേതാവ് എന്നറിയപ്പെടുന്ന ഒന്നാണ് സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും നല്ല വിശ്വാസത്തോടെ ഹൃദയ സാന്നിധ്യത്തോടെ മനസ്സാന്നിധ്യത്തോടെ ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 3 തവണ ചൊല്ലാം അല്ലാഹുവേ ഇതിന്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ് ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ് ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ് പാപങ്ങളൊക്കെ നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ പാപങ്ങളൊക്കെ നീ പുറത്തു തരണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ നന്മകൾക്കുള്ള ഞങ്ങളുടെ ഹൃദയം നീ അടുപ്പിക്കണേ അല്ലാഹ് നന്മകൾക്കുള്ള ഞങ്ങളുടെ ഹൃദയം നീ അടുപ്പിക്കണേ അല്ലാഹ് തിന്മകളെ തൊട്ട് നീ വിദൂരത്താക്കണേ അല്ലാഹ് ഇബ്ലീസിന്റെ ശർറിൽ നിന്ന് ഞങ്ങൾക്ക് നീ വലിയ കാവൽ നൽകണേ റഹ്മാനേ അസൂയകളിൽ നിന്ന്
അസൂയകളിൽ നിന്ന് ഞങ്ങൾക്ക് നീ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. കണ്ണേറിൽ നിന്ന്, നാവാറിൽ നിന്ന്, സഹറിൽ നിന്ന്, പൈശാചികമായ ഷർറുകളിൽ നിന്നെല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ വലിയ കാവൽ നൽകണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പറഞ്ഞു തന്ന മറ്റൊരു കാര്യമാണ് പരിശുദ്ധമായ ഖുർആനിലെ സൂറത്താണ് ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ്. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പറയുകയാണ് സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് ഖുൽ ഹുവല്ലാഹു ഒരു ദിവസം 10 പ്രാവശ്യം ചൊല്ലിയാൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവന് വേണ്ടി സ്വർഗ്ഗത്തിൽ ഒരു വീട് നിർമ്മിക്കുന്നതാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 10 പ്രാവശ്യം ഇഖ്ലാസ് ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് നമുക്ക് ഓതാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളെ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് 100 പ്രാവശ്യം നിസ്കരിക്കുമ്പോഴായിട്ടോ നിസ്കാരത്തിലായിട്ടോ അല്ലാതെയോ ദിവസം 100 പ്രാവശ്യം ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് എങ്ങനെയായാലും നിങ്ങൾ ഡ്യൂട്ടിയുള്ള സമയത്ത് ആണെങ്കിലും അല്ല നിസ്കാരത്തിൽ ഓതുന്ന സമയത്താണ് എങ്ങനെയായാലും ഒരു ദിവസം 100 പ്രാവശ്യം ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് എന്ന ഈ സൂറത്ത് ഓതുകയാണെങ്കിൽ നരകത്തിൽ നിന്നും എഴുതപ്പെടുന്നതാണ്. തബറാനി എന്ന കിതാബിലൊക്കെ നോക്കിയാൽ ഇത് കാണാൻ കഴിയും. ഇൻഷാ അല്ലാഹ് 3 കൊണ്ട് വലിയ പ്രതിഫലം കിട്ടും. നമ്മൾ ചെയ്യുന്നത് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് ഒരു 10 തവണ എല്ലാവരും, ഇവിടെ വീടില്ലാത്ത ആളുകളുണ്ട്, നാളെ അവിടെങ്കിലും വീട് വേണ്ട, ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് 10 പ്രാവശ്യം ഓതുക. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. അല്ലാഹു സുബ്ഹാനഹു സൂറത്തുൽ ഇഖ്ലാസിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് നമുക്ക് സ്വർഗ്ഗത്തിൽ നല്ലൊരു വീട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ എന്ന് ദുആ ചെയ്തുകൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസം ചൊല്ലി വരാറുള്ള മറ്റൊരു ദിക്റാണ്
സ്വലാത്താണ്. ഇൻഷാ അല്ലാഹ് 500 പ്രാവശ്യം ചൊല്ലുന്ന സ്വലാത്ത്. നമുക്ക് അതിലേക്ക് പ്രവേശിക്കാം. മറ്റൊരുപാട് ദിക്റുകളൊക്കെ ചൊല്ലാനുണ്ട്, സമയം. ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്തുൻ നാരിയ 10 പ്രാവശ്യം രാവിലെ ചൊല്ലിയാൽ ഭൂമിയിൽ നിന്ന് ഇറങ്ങുന്നതും ഭൂമിയിൽ നിന്ന് ഉയരുന്നതും ആകാശങ്ങളിൽ നിന്ന് ഇറങ്ങി വരുന്നതുമായ എല്ലാവിധ ആഫത്ത്, മുസീബത്ത്, ഇടങ്ങറുകളൊക്കെ തൊട്ട് വലിയ കാവല് കിട്ടുന്ന രക്ഷാ കവചമാണ് സ്വലാത്തുൻ നാരിയ. എല്ലാ ദിവസവും രാവിലെ 11 പ്രാവശ്യം ആത്മാർത്ഥമായിട്ട് വിശ്വാസത്തോടു കൂടി നല്ല ഇഖ്ലാസോടു കൂടി ചൊല്ലണം എന്ന് മാത്രം. രാവിലെ അദ്കാറുകൾ ചൊല്ലുമ്പോൾ അതിന് ഒരുപാട് കാര്യങ്ങളുണ്ട്. അങ്ങനെ രാവിലെ നമ്മൾ ഉണർന്നു വന്ന സമയത്ത് കാര്യമായിട്ട് തലക്കുള്ളിൽ കാര്യമായിട്ടുള്ള പ്രശ്നങ്ങളൊന്നും ഉണ്ടാവില്ല. എന്ന് പറഞ്ഞാല് കാര്യമായിട്ട് ആ ചിന്തകളൊന്നും ഉണ്ടാവില്ല. പിന്നെ പുറത്തേക്ക് ഇറങ്ങുമ്പോഴല്ലേ ഓരോ പ്രഷറും ഇതൊക്കെ വരല്ലേ. രാവിലെ എണീറ്റ് പാടെ തന്നെ നമുക്ക് അങ്ങനത്തെ പ്രശ്നങ്ങൾ ഉണ്ടാവില്ല. അപ്പൊ നല്ല ആ ഒരു സുബഹിയുടെ നേരത്തുള്ള അദ്കാറുകൾ വല്ലാത്ത പവറുള്ള കാര്യങ്ങളാണ്. അതും ഇത്രയും ചെറിയ ദിക്റുകളും വലിയ മഹത്വമുള്ള വലിയ പ്രതിഫലമുള്ള അദ്കാറും കൂടെ ആകുമ്പോൾ അതൊരു റാഹത്ത് തന്നെയാണ്, ഒരു സന്തോഷം തന്നെയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പതിവാക്കാനുള്ള തൗഫീഖ് നമുക്ക് എല്ലാവർക്കും നൽകുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് പരമാവധി പറ്റുന്ന ആളുകൾക്ക് ഷെയർ ചെയ്ത് കൊടുക്കുക, സപ്പോർട്ട് ചെയ്യുക. ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ നൽകുന്ന ഓരോ പ്രോത്സാഹനങ്ങളും ലൈക്ക് ചെയ്യുന്നതും ഷെയർ ചെയ്യുന്നതും ഇരിക്കുന്ന സമയവും ആരോഗ്യം സമ്പത്തൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. വലിയ പ്രതിഫലമുള്ള അമലുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. ഇരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകൾ അദ്കാർ ചൊല്ലുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ മനസ്സിലുള്ള എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നിറവേറ്റി തരുമാറാകട്ടെ. പ്രയാസങ്ങളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തരുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്തുൻ നാരിയ എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് ഒരു 11 പ്രാവശ്യം പ്രശ്നങ്ങൾക്ക് പരിഹാരം കിട്ടണ്ടേ. ഇൻഷാ അല്ലാഹ്. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما
على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. നീ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ ഖബൂൽ ചെയ്യണേ റഹ്മാനെ. സ്വലാത്തുൻ നാരിയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ ആഫത്തുകളിൽ നിന്ന്, മുസീബത്തുകളിൽ നിന്ന്, ഇടങ്ങേറുകളിൽ നിന്ന്, പൈശാചികമായ ശർറുകളിൽ നിന്നൊക്കെ ഞങ്ങളെ നീ കാക്കണേ റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ്, അതിന്റെ മഹത്വം പ്രത്യേകിച്ച് ബാലോടൊന്നും പറയേണ്ട കാര്യമൊന്നുമില്ല. ഈ ഒരു സ്വലാത്ത് ലോക പ്രശസ്തമായ പണ്ഡിതനും സൂഫി വര്യനുമായ സയ്യിദ് മുഹമ്മദ് അൽ ബക്കരി റളിയല്ലാഹു അൻഹു, ഇമാം അഹ്മദ് റളിയല്ലാഹു അൻഹുവിനൊക്കെ ചൊല്ലിയിരുന്ന, അവർക്ക് ജീവിതത്തിൽ പകർത്തിയിരുന്ന, അവരുടെ വിജയങ്ങൾക്ക് കാരണമായ സ്വലാത്തുകളിൽ പെട്ടൊരു സ്വലാത്തും കൂടിയാണ്. ഒരുപാട് മഹത്വങ്ങൾ ഇതിനുണ്ട്. 40 ബഹുമാനപ്പെട്ടവർ ഈ സ്വലാത്തിനെ കുറിച്ച് പറയുന്ന ഒരു മഹത്വമുണ്ട്. ഈ സ്വലാത്ത് ചൊല്ലിയാൽ നരകപ്രവേശനം ഉണ്ടാവൂല എന്നുള്ളതാണ്. നമ്മളെ ചൊല്ലലും അവര് ചൊല്ലിയതും നോക്കുമ്പോൾ ഒരുപാട് മാറ്റങ്ങളുണ്ടാവും. അത് വേറെ കാര്യം. ദോഷങ്ങൾ വെറുക്കപ്പെടാന്, അതുപോലെ ഒരുപാട് ഒട്ടനവധി അത്ഭുതങ്ങളുടെ കലവറയാണ് സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ്. വ്യാഴം, വെള്ളി, അതുപോലെ തന്നെ തിങ്കളാഴ്ച ദിവസങ്ങളിലൊക്കെ ഇത് രാവിലെ 1000 വട്ടം ഇതാരെങ്കിലൊക്കെ ചൊല്ലിക്കഴിഞ്ഞാൽ നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളോടൊപ്പം ഒരുമിച്ച് കൂടാൻ കഴിയുമെന്നൊക്കെ മഹാന്മാരായ മഹത്തുക്കളായ ആളുകൾ പഠിപ്പിച്ചു തന്നിട്ടുണ്ട്. ഇത് ചൊല്ലേണ്ട, ഈ 1000 പ്രാവശ്യം ചൊല്ലേണ്ട സംഗതികൾക്ക് വേറെ കുറെ കാര്യങ്ങളുണ്ട്. അങ്ങനെ കുറച്ച് കാര്യങ്ങളൊക്കെ ഉണ്ട്. പക്ഷെ നമ്മൾ സാധാരണക്കാർക്ക് ചിലപ്പോൾ അത് ചെയ്യാൻ കഴിഞ്ഞോളന്നില്ല. പക്ഷെ സ്വലാത്തിന്റെ മഹത്വം പറഞ്ഞു എന്നുള്ളൂ. അപ്പൊ ഇൻഷാ അല്ലാഹ് ഈ ഒരു നമുക്ക് ചെയ്യാൻ പറ്റുന്ന കാര്യമുണ്ട്. ഈ സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ് എന്ന ഈ സ്വലാത്ത് ദിവസേന 100 വട്ടം ചൊല്ലിയാൽ പല മറഞ്ഞു കിടക്കുന്ന ഒരുപാട് കാര്യങ്ങൾ അതൊക്കെ നമുക്ക് തുറന്നു കിട്ടുന്നുള്ളതാണ്. പ്രത്യേകമായ ചില പ്രത്യേകമായ ഒരു ഫതഹ് നമുക്ക് തുറന്നു കിട്ടുന്നുള്ളൂ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു കണക്കാക്കിയ നിരവധി കാര്യങ്ങളുണ്ടല്ലോ, അതൊക്കെ നമുക്ക് തുറന്നു കിട്ടുന്നുള്ളത്. അപ്പൊ ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ് ഒരുപാട് മഹത്വങ്ങളുണ്ട്. ഒരു വട്ടം ചൊല്ലിയാൽ തന്നെ
ഇൻഷാഅല്ലാഹ് എന്തായാലും ഇൻഷാഅല്ലാഹ് ഒരു ചൊല്ലിക്കൊള്ളു. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. إن شاء الله. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. الله നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ, നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്, നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. സ്വലാത്തുൽ ഫാത്തിഹിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളൊക്കെ നീ രക്ഷപ്പെടുത്തി തരണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസം നമ്മൾ ചൊല്ലി വരാറുള്ള ആ സ്വലാത്തിലേക്ക് നമുക്ക് പ്രവേശിക്കാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ എല്ലാ കാര്യങ്ങളും അല്ലാഹു എളുപ്പാക്കി തരട്ടെ, ഇരുലോക വിജയം നൽകുമാറാകട്ടെ. സ്വലാത്തിനെ കുറിച്ച് പറയുന്ന ഒരുപാട് മഹത്വങ്ങളുണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ്. അപ്പൊ നമുക്ക്
ദിവസം ചൊല്ലി വരാറുള്ള ആ സ്വലാത്തിലേക്ക് പ്രവേശിക്കാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂലാക്കട്ടെ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വ മലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ സ്വല്ലൂ അലൈഹി വസല്ലിമൂ തസ്ലീമാ. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وسلم. اللهم صل على سيدنا صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا
سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الله سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا
سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد على سيدنا وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم الله നീ കബൂലാക്കണം റഹ്മാനേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് വാഹുവെ ചൊല്ലി സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് മരണം ഖൈറാകുന്ന സമയം കാമിലായ ഈമാനോട് കൂടി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ചലിച്ചുകൊണ്ട് മരിക്കുന്ന ഹബീബായ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന സ്വർഗം കണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തില് അല്ലാഹുവേ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ് സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ ഏറ്റെടുക്കണേ അല്ലാഹ് മനസ്സിനെ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ് ഈമാനി സലാമത്താക്കി തരണം അല്ലാഹ് ആഖിബത്തിനെ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ ഇതിന്റെയൊക്കെ മിസ്ല സവാബ് പങ്കെടുത്ത് ചൊല്ലി ആരൊക്കെയുണ്ടോ എല്ലാവരിൽ നിന്നും ആരൊക്കെ മൺമറഞ്ഞു പോയിട്ടുണ്ടോ എല്ലാവരും ഖബറിന്റെ സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ് ഖബറിനെ വിശാലമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ് സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ് സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും റബ്ബേ ഖബറിൽ നീ നൽകണേ അല്ലാഹ് അവരെ ഞങ്ങളൊക്കെ നാളെ ഹബീബായ തങ്ങളോടൊപ്പം നീ സ്വർഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ അല്ലാഹ് പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെയും മനസ്സിലുള്ള എന്തൊക്കെ ഹലാലായ മുറാദുകളുണ്ടോ എല്ലാം അറിയുന്ന രാജാതിരാജനായ ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹ് എല്ലാ മുറാദുകളും നീ ഹസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ പങ്കെടുക്കുന്ന പലവരുടെയും മനസ്സിൽ ഒരുപാട് നീറുന്ന പുകയുന്ന ഒരുപാട് വിഷമങ്ങൾ സങ്കടങ്ങൾ പ്രയാസങ്ങൾ ദുഃഖങ്ങൾ പ്രതിസന്ധികൾ തടസ്സങ്ങൾ അങ്ങനെ തുടങ്ങി ഒരുപാട് നീറുന്ന പുകയുന്ന പ്രശ്നങ്ങളുള്ളവരുണ്ട് അല്ലാഹുവേ എല്ലാം അറിയുന്ന റബ്ബേ സ്വലാത്തിന്റെയും അദ്കാറുകളുടെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ടല്ല വിഷമങ്ങളെ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ് മനസ്സിന് നല്ല ക്ഷമ നൽകണേ അല്ലാഹ്
മനസ്സമാധാനം നൽകണം റഹ്മാനെ. മനസ്സ് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാ. ശത്രുക്കളെ നീ പരാജയപ്പെടുത്തണം റഹ്മാനെ. കിബറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത, ഒരാളോടും വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, വകയില്ലാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണം റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ മനസ്സ് നന്മയുമായി കൊണ്ട് നീ അടുപ്പിക്കണേ അല്ലാ. തിന്മകളെ തൊട്ട് നീ വിദൂരത്താക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നരക ശിക്ഷയെ തൊട്ട്, ഖബറിലെ അദാബിനെ തൊട്ട് നീ കാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, കണ്ണേറ്, നാവേറ്, സഹറ്, പൈശാചികമായ ശർറുകൾ, എല്ലാവിധ ആഫത്ത്, മുസീബത്തുകൾ, അടങ്ങേറുകൾ, എല്ലാ കെട്ടിക്കൊടുക്കുകളും തടസ്സങ്ങളൊക്കെ എല്ലാത്തിനെ തൊട്ട് നീ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. വലിയ രോഗങ്ങൾ, കീറിമുറിക്കേണ്ട രോഗങ്ങൾ, കത്തിവെക്കേണ്ട രോഗങ്ങൾ, മറ്റുള്ളവർക്ക് അറപ്പ് വെറുപ്പുണ്ടാക്കുന്ന രോഗങ്ങൾ തന്ന് ഞങ്ങൾ ഒരാളെയും രോഗികളായി കിടത്തല്ല റഹ്മാനെ. എല്ലാ രോഗങ്ങളെ തൊട്ട് നീ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. പ്രകൃതി ദുരന്തങ്ങളെ തൊട്ട്, അപകട മരണങ്ങളെ തൊട്ട്, പെട്ടെന്നുള്ള മരണങ്ങളെ തൊട്ട്, എല്ലാ മുസീബത്തുകളെ തൊട്ട് ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാവരും നീ കാക്കണം റഹ്മാനെ. ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ നൽകണേ റബ്ബേ. അവരുടെ തണലിൽ, അവരുടെ ഗുരുത്വത്തിൽ ഞങ്ങൾക്ക് ധാരാളം കഴിയാൻ നീ തൗഫീഖ് നൽകണമല്ല. മരണപ്പെട്ടുപോയ ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കളുള്ളവരുണ്ട്. അല്ലാഹുവേ, ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണം റഹ്മാനെ. ഖബർ നീ വിശാലമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. പടച്ചവനെ, പ്രവാസ ലോകത്ത് കഷ്ടപ്പെടുന്ന ഒരുപാട് ആളുകളെ, ജോലിയിൽ പ്രയാസമുള്ളവരുണ്ട്. അല്ലാഹുവേ, ചില ജോലിയിലുള്ള പ്രയാസങ്ങള്, ദുഃഖങ്ങള്, പ്രശ്നങ്ങള് ഒക്കെ നീ പരിഹരിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനെ. സന്തോഷം നൽകണം റഹ്മാനെ. മനസ്സമാധാനം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഒരുപാട് പ്രയാസങ്ങൾ പറഞ്ഞവരുണ്ട്, വാട്സപ്പിലൊക്കെ വന്ന് പറഞ്ഞവരുണ്ട്. പറഞ്ഞവരുടെ നാടും വീടും സ്ഥലവും പ്രശ്നങ്ങളും പ്രയാസങ്ങളും ഒക്കെ അറിയുന്ന റബ്ബേ, എല്ലാം നീ മാറ്റി റാഹത്തും സന്തോഷം നൽകണം റഹ്മാനെ. ഡ്രൈവിംഗ് ലൈസൻസുമായി പറഞ്ഞവരുണ്ട്, നീ വിജയം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അങ്ങനെ പറഞ്ഞവരൊക്കെ എല്ലാ വിഷമങ്ങളും നീ മാറ്റി കൊടുക്കണം റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. ഒന്നിലധികം സാത്തുലി 200 ബാക്കിയുണ്ട്. ഇൻഷാ അല്ലാഹ്, അല്ലാഹുവിന്റെ തൗഫീഖ് ഉണ്ടെങ്കിൽ പിന്നീട് ചൊല്ലണം. അല്ലാഹു പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാർ, ഇതിനു വേണ്ടി ആരോഗ്യം ചെലവഴിച്ച്, സമയം ചെലവഴിച്ചവർ, സമ്പത്ത് ചെലവഴിച്ചവർ, ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ, പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ വാരിക്കോരി തന്നതൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പരിപൂർണമായി നമ്മൾ സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. വലിയ പ്രതിഫലമുള്ള അമലുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഉൾപ്പെടുത്തി തരുമാറാകട്ടെ. ഇതിന്റെയൊക്കെ മിസ്ലി സവാബ് നിങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ആരൊക്കെ ഉണ്ടോ അവരൊക്കെ ഖബർ സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ.